YouTube لائیو دوتے یکے دوست ہک ہک کرتے آونجو ملا لینے گپ شپ کتنا دیئے لائیو کینسے ہے تھوڑا جی طبیعت خراب ہے تا الحمدللہ آج اللہ تعالیٰ دے شکر دے نال اللہ پاک دے کرم دے نال طبیعت کچھ بہتر ہے بہت ساری بہتر ہے تے ایسا کسے دوست دے نال گپ شپ لا دیکھوں انجے والی طبیعت کچھ خراب ہے نزلہ انجے والی بھی ہے پیا تھوڑا بہت تے میں کہ چلو دوست نال گپ شپ لا گنوں تے اون دے بعد لائیو آونجوں ویڈیو بھی نو جتری جانی اپلوڈ نہیں سے کر سکے بس نیٹ ورک دا بھی مسئلہ تھوڑا بہت آئی فون میرا کچھ سلو ویڈیو اپلوڈ کرانا پہ آج کل فل ایچ ڈی بڑھائیں نا اصل وچ 4K یعنی کہ فل ایچ ڈی ویڈیو بڑھائیں اندر ہوتے ہوں اپلوڈنگ دے ٹائم لینا پہ موبائل آئی فون دو ہاٹ سپاٹ دینا آئی فون کو تے دو ہی نیٹ ورک روک ویندن تے آئی فون کے نے بھی ٹھیک ہے نا باقی انشاءاللہ کو بچے آئی فون کو کوئی بیا اندے کنے چنگے والا وڈا ماڈل کندے 13 پرو میکس انشاءاللہ بہت جلد والی دعائیں ہوں توریاں بسم اللہ سہیل ویر اعلی یا شیخ اعلی مرحبا سہیل ویر کیف الحال طیب کویس میاں وين انت موجود سہیل ویر شکرا یا حبیبی ماشاء اللہ شکرا یا حبیبی سہیل ویر محمد آصف خان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مامو جان وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ مامو جان کیا حال ہے آصف خان ٹھیک ہو طبیعت سب ٹھیک ہے بڑا سہیل ویر کہتے ہیں جے بھیا آئی فون گندے پہ ہیں سہیل انشاءاللہ بہت جلد ان کو بھی چینے ہیں تے اندے کنے چنگے والا ماڈل گھندے ہیں ٹھیک ہے نا یہ تھوڑا جی مسئلہ آندا پہ تے یہ وجہ کہ نہیں کوئی اندے کنے چنگے والا گھندے ہیں سہیل ویر اور سناؤ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان تساں حال ٹھیک ہو خوش ہو طبیعت سے ٹھیک ہے سہیل بھائی سلامت رہو یار کتنا نہیں یہ لائیو کینسے ہے تھوڑا بہت طبیعت خراب ہی طبیعت بہت ساری خراب ہی بلکہ تھوڑا بہت کہنا ہی تے آج بہت ساری بہتر ہے لیکن نزلہ تھوڑا بہت ہون بھی ہے پیا والا میں کہ دوست نال گپ شپ لا گنوں کڈا دا آئے کینسے والا ویڈیو بھی کینسے اپلوڈ کیتا اچھا ان بعد عامر خان میرا ملیر آ گئے ملیر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام میٹھا ملیر کیا حال ہے ٹھیک ہو فٹ ہو طبیعت سے ٹھیک ہے مڑا ڈبہ پیک ویلکم ہو گیا آصف خان تورا ڈبہ پیک ویلکم سہیل ویر ویلکم ڈبہ پیک ویلکم کیا حال ہے مامو جان الحمدللہ بالکل ٹھیک آصف خان تسا ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے اچھا دا تو انجوائے کر جے سہیل بھائی انجوائے کرنے پیوں کمال محبتات تاری زندگی دی خیر ویڈیو وال ٹک ٹاک تے لائیو آندے پے کہنا سہیل ویر دسا ہے سہیل ویرہ دے بہن اللہ پاک خیر کرے اللہ آپ کو سلامت رکھے آمین یا رب العالمین بھائی جان سہیل بھائی کمال محبت اللہ پاک تو کوئی بے شمار خوشیات رکھے اور کامیابی عطا فرماوے اور تمہارے رزق کے برکت عطا فرماوے آمین اور تو کوئی ہمیشہ اللہ پاک سلامت رکھے جو وال ٹک ٹاک تے لائیو بندے کھڑے ہوئے کہنا لائیو کو لائک کر چھوڑے سو یار تھوڑا دل لا کے تا لائیو کو لائک کر چھوڑے جاتے نہ کرائے نو ٹینشن الحمدللہ ٹھیک اوکے خوش رہے آصف خان تیری زندگی دی خیر ہوئے عامر خان نال بیٹھے آصف خان سہیل ویرا دے ختم کر دیتا کیوں یار کیوں ٹک ٹاک لائیو ختم کر دیتی یار راست صحیح سہیل میں ایک دو دفعہ لائیو آیا تو مطلب آف لائن میں تے میں کہ پوچھ سوالا ٹک ٹاک تے لائیو کیوں نہیں ہوڑندا سہیل بھائی دسے سو یار کہیں والے گپ شپ لگ بھی نہیں ہے سہیل
بھائی دنیا مطلب دی ہے بھائی یار میں تو کتنی دفعہ آکھے واٹس ایپ تے بھی آکھے دنیا مطلب دی ہے بھائی جان اتنا نے کوئی بھی زندہ انسان دی اہمیت کیا نہیں ٹھیک ہے نا زندہ انسان دی کوئی اہمیت کا نہیں کوئی ویلیو کا نہیں تھا مطلب پرست لوگ بہت زیادہ جلے مطلب ترن انہیں نہ نکل ویسی وہ لو مطلب چھوڑی ویسن کوئی بہانہ بنا گنسن ٹھیک ہے نا سہیل بھائی بہانہ بنا تے گم ہاں ان دنیا تے اچھا سڈیجن خاطر مرنا پوندے ٹھیک ہے نا جلے بندہ مر ویندے جلے بندہ مر ویندے تے پیچھے یا یہ لوگ اے دنیا دی یار بندہ چنگا ہے یار اچھا اخلاق ہس فلاں احسان ہن ساڈے اُتے فلاں احسان ہن جلے زندہ ہوں والے تنقید دا نشانہ بنے دے رہ ویندے ٹھیک ہے نا دنیا کے نے دنیا دا نام میں کو زور چڑھ دیے ٹھیک ہے نا دنیا دے وچ کوئی بھی انسان کے نے بندہ کوئی بھی انسان کے نے بندہ حوج نہ رکھے امید نہ رکھے امید صرف اللہ پاک تے رکھے ٹھیک ہے نا اللہ پاک ہی دے سکدے جہری چیز بھی انسان کو ضرورت ہوئے صرف اللہ پاک ہی دے سکدے انسان دی کوئی ضرورت ہی نہیں کوئی اوقات ہی نہیں جرا بندہ اللہ پاک نال یاری لا گندے تو وہ دنیا تے بھی کامیاب ہے آخرت وچ بھی کامیاب ہے سہیل ویر ادا مطلب ہی لوگ بچ جتنا تھی سکے آصف خان کہتے ہیں جی جی مامو جان اچھا آصف عامر خان کٹھے بیٹھے صحیح آصف خان سہیل ویر دے بھائی دنیا مطلب اوکے سہیل ویر دے جس دی خاطر آندا ہاسے او بندہ بے وفا ہا بس کلوز ٹک ٹاک جیدی خاطر تساں ٹک ٹاک تے لائی بندے آوے او بندہ بے وفائی کر گئے یہ وجہ کہ بند کر دیتے ہوئے ٹک ٹاک ہائے ایویں تھی نارا نے گودا جہدے نال محبت ہوئے او والا کرے بے وفائی تو کوئی بھی چیز ان کو اچھی نہیں لگتی ٹھیک ہے نا کیونکہ یار بہت پیارا ہوندے سہیل خان تیری زندگی دی فل خیر ہوئے تواڈے تجربے ساڈی تھوڑا بہت تعلیم ہے باقی دنیا مطلب ہی ہے دنیا دی ایسے دی سمجھ گیا سو عامر خان دے الحمدللہ ہم ٹھیک ہیں آپ کی طبیعت کیسی ہے ملیر الحمدللہ بالکل ٹھیک ہوں کچھ بہتر ہے ملیر عامر خان ہاں بھائی بالکل جی ہاں سہیل بھائی بس ٹھیک گیا صحیح ہے بھیا بالکل سہیل ویر بس کرنا تو کیوں ٹھنڈے سا کٹے دا پہ پیا میں بس سا دنیا کو قریب کنے پرکھی کرو ڈٹھی کرو ٹھیک ہے نا دنیا کو اساں زیادہ پرکھی کرو یہ وجہ کہ وال ساکو بھی یاد آ گئے ٹھیک ہے نا مطلب کوڑی دنیا کوڑے وعدے کولے کون کرو کوڑی دنیا کوڑے وعدے کوڑے کون اقرار کوئی نہیں کہندا یار ویلو کو کوئی نہیں کہندا یار کوئی نہیں کہندا یار تا ہر کوئی مطلب پرست دنیا سہیل ویر پاکستان تو بھی دل بھر گیا ہاں دا پاکستان بھی منافق وطن بلکہ
हर जात मुनाफिक वस्ते रदा मतलब परस्त वस दिल। सुहेल खान नहीं हमारा पाकिस्तान, नहीं हमारा पाकिस्तान। अच्छा दसड़िया की तू भी पाकिस्तान के लिए। सही है सही है। चलो अल्लाह खैर करे सीधा सुहेल, तेरी खैर होवे। परेशान ना थी, व्हाट्सएप पे गपशप ले सू, परेशान नहीं थी ना। कमेंट करो भाईजान। मेरे को थोड़ा बहुत नजला था बैठे, ठीक है ना, आवाज़ चेंज लगे थे, माइंड नहीं करना, ठीक है ना, क्योंकि मैं दूसरा तीजा डी मारे वीडियो अपलोड करने की था। मैं कि चलो दोस्तों नाल गपशप से ला गिनूं, भावें तबीयत खराब होए पई, भावें लोग तनकीद भी करन, दुनिया दी ऐसी तैसी लोगों दी जेरे मेरे मुखालिफ हैं उन्होंने दी ऐसी दी तेरे मतलब में तनकीद करन। सुहेल भाई आदे भैन अद्धा इत्था बंदा सही है, अपना मुल्क आला लालची हन। हाँ दा सऊदी अरब वाले ठीक है, बाकी पाकिस्तानी जेरे उतना गए होते ना वही उतना ही लालच हैं, ठीक है ना। उतना मुनाफिकत में हुए मैं देखा है अद्धा सुहेल, जालिम लोग जितना कितना फंसते पे। सही सही ज्यादा सुहेल, ब्याह दे हाल तू नवा ताजा। कूड़ी दुनिया कूड़े वादे कूड़े कौल इकरार, कोई नहीं कहदा यार वे लोको, कोई नहीं कहदा यार, कोई नहीं कहदा यार। तबीयत मेरी खराब है यार, तबीयत मेरी खराब ही देखो निस्ती पियोसी तो कोई यार। ठीक हो खुश हो कमेंट करो बेटे भाईजान। एक नू जाने बुखार है तो देखो चेहरा मेरा पीला बाहर थी गया। सोहेला दे भाई इतना बंदा अपनी मर्जी ते कर सकदे, भाई इतना बंदा अपनी मर्जी ते कर सकदे, बस जितना दिल लग वेंदे पता हूँ कौन लगदा है। जय ज्यादा बिल्कुल बिल्कुल सही गल है। मैं समझ सकदा यार, तेरी हर एक गाल को समझ सकदा, ठीक है ना सोहेल। परेशान नहीं थी मैं, अल्लाह खैर करे सी। मैं दराना ये वक्त भी गुजर जाएगा, ठीक है ना। जिंदगी दे विच मुश्किलात अंदर आए वेंदे, परेशानी अंदर आए वेंदे, लेकिन आसानियां भी अंदर, ठीक है ना, सुख भी अंदर। हाँ चलो अच्छा ठीक है, बेवफा लोग तुम्हारी जिंदगी चो निकल गए तो परें करो, ठीक है ना। तो शुक्र अदा करो अल्लाह पाक दा, तो वेले ते पता लग गए, ठीक है ना। क्या पता तुसा किंजा किंजा उंदे नाल चंगाया करो और वो वाला आखिर दे विच इंजा मुकाला मलिया जो तुसा रो भी ना सको। वेला मुंडा वाइटी जिवें अद्धा सोहेल खैर हो ये या चैनल बनाई कि हाल है। मोहब्बत एक गंदी गंदी बीमारी है, ना ना परेशान नहीं थी होना भैया। जय जय भैया बिल्कुल मोहब्बत बहुत गंदी शाहे, गफार ए दिल कहीं ते ना आवे, नहीं तो ये अपने वास है कहना मेरा अपना डूढ़ा। तवज्जो कर अच्छा पूरा सुनदा पिया। मजबूरियां हन गुजरे दे प्यूं साडा हाल ना पुੱਛ चासे कहना, थोड़े कासे इश्क दे सौदे विच वल ला दूं जो कासे कहना। हाँ सड़दे तू इवें आख देंदू साडी बस है बस है कहना, गफार ए दिल कहीं ते ना आवे, नहीं तो ये अपने वास है कहना, ठीक है ना। हाँ दा दिल जिथा मुझे पीछे दिल अपने वास कहीं रानी।
پریشان ہی نہیں تھی بڑا پرہیں کرو بیکار بندے کو. جہانگیر خان میرے پیارے بھائی جان آ گئے نادیان. السلام علیکم. وعلیکم السلام بھیا جان. جہانگیر بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے بھیا؟ سلامت رہو. ستوا کو ڈبا پیک ویلکم آ دے. جہانگیر بھائی کتنا گم ہو یار، نہ سارے ویڈیوز دے دے نہ ساری لائیو دینے وے یار. کی حال ہے؟ کوئی ناراضگی ہے تو وال دسو، ناراضگی ہے تو تسا لازم دسو بھیا. اسا معذرت کرے سو، ٹھیک ہے نا. اسا مائے والا انسان کہن سے جو منی اسا اپنی انا ہے چاہوں جو اپنی غلطی تسلیم نہ کروں. ساری غلطی ہوئے یا نہ ہوئے اسا معذرت کرے سو. الحمدللہ جہانگیر خان اللہ پاک تو کو سلامت رکھے. درزی کا کام کرتا ہوں اس لیے. اچھا اچھا بھیا درزی کا کام کرنے میں صحیح ہے. کہری جاتے دکان ہے ڈسائے بلا دکان کہری جاتے ہیں. میں یار عید تے کپڑے سیواں بڑے بھی سی دسو دسو جہانگیر خان. سہیل ویرا دے پین ہون وے بھیا بہو کتے سے چکایا ہون بھی بھیا بہو چنگایا کتے سے. اچھا چنگایا دا بس نہ پوچھال ان جے ظالم لوگ چنگایا شنگایا کہن دے دے رہے. ٹھیک ہے نا. بے درد ہو دل کوئی درد ہی نہیں ہوندا انہیں کو کہیں دا احساس ہی کہ نہیں ہوندا. ساغر سنجرانی دے ساغر دن داتے ہو سے ماڑام دانی دے آدھے السلام علیکم سنگت سنگت. ہن اسا یاریں شاریں چھوڑ دیتے سے یار کے مخاطب تھی تے آدھے یار تیری ساری یاری ختم. باقی تے کو کوئی ہاتھ لاوے اساں تیرے نے زیادہ پہلے اگوں سوں. باقی اج دے بعد یاری ختم. یار مطلب تکن گدا جہانگیر خان ہر بندہ سڑیا لاتے ہر بندے کو بے وفا ملے. کوئی کو وفادار ملیا بھی ہے. دیکھو نا یہ شاعر جیرے بھی ہے نا جیرا بھی محبوب تے گانا لکھ دے محبوب کو کجھا کر دین. ٹھیک ہے نا ہوں چیز تک گندا کر دین سمجھ سکدو میں دھرمی تھوڑی زندگی دی خیر ہوئے. ہاں محبوب ہوندا بھی ہی ناد ہے. جہانگیر خان دے پین راجن پور کے قریب ایک چھوٹا سا شہر ونگ. اچھا اچھا راجن پور دے نزدیک ویسے ہی ہے بھیا. برساباد تورنچو کا دور ہے. برساباد جہانگیر خان دسا ہے. برساباد جیسے سننا لے توڑے سہیل ویرا دے پن اوکے ملتے ہیں بھیا. میں تھوڑا بہر ویڑو پیا چلو ٹھیک ہے بھیا ٹھیک ہے مسئلہ کہ نہیں تو سنبھار میں پہ ٹھیک ہے کوئی مسئلہ کہ نہیں. بہت شکریہ اپنا قیمتی ٹائم دیتے ہوئے یار ٹھردے بیٹھا سے بٹا گپا لائی بیٹھا سے کنے ودا پہ یار کیا من کرے سے باہر کدیں کدیں تے اساں لائیو وندو یوٹیوب تے برساباد صرف 3 کلومیٹر تو دور ہے جہانگیر خان. صحیح صحیح بھیا انشاء اللہ بہت جلد اسا چکر لاؤنے یار اتھیں برساباد. سارے دوست عمرہ کر رہے ہیں تے او میں کو مبارک دین آئے ہاں نہیں تے میری جان تے بیٹھک تے باقی میں بیٹھا ہوں بیٹھک تے دیکھو مت کوئی پیچھے بسترے ہیں گھر بیٹھے گھر کہنی ہے بیٹھا کہ میری ایک کھٹلے پین یہ میرا اسٹوڈیو ویڈیو بنے گا. یہ میرا سمجھو اسٹوڈیو یہ بیٹھک یہ دیکھو تلے شام نظام میں مہمان نوازی ہے. الحمد للہ مہمان اکثر اندر رہ وندن اللہ تعالی شکر ہے اللہ پاک کرم کیتی راوے تے انشاءاللہ بہت جلد چکر لیندے ہیں جہانگیر خان صاحب. برساباد میرے دوست عمرہ کرن ان دے والد صاحب انہاں دے چچا جان ایک نی ویسوں مبارک دسوں
سارا نمبر لکھے گڑے یوٹیوب تے دنیا ظالم کمنٹ کرے سو بھائی جان کرے کرے دوست میری لائیو کو دے دے بیٹھے ہوئے واچ کرنے دے بیٹھے ہوئے کمنٹ کر رہے سو تھوڑی زندگی دی خیر ہوئے جہانگیر خان بھائی جان دیوال کیا تھوڑے پاسے جوڑے دی سلائی چلتی پی ہے جہانگیر خان نسے سو بھیا بھائی جان نسے سو جوڑے دی سلائی کیا چلتی پی تھوڑے پاسے کمنٹ کرے سو میرے کمنٹ 4-5 بندے لے لے بیٹھے ہوئے کمنٹ کرے سو میرے بھائی جان کوئی پاگل ہے آندے شاہر تیرے ایویں دیکھ بازاراں وال ویندے بیا آہڑ دا چٹکا سر تے ہس بیا آہڑ دا چٹکا سر تے ہس جھال ظلم دے مارا وال ویندے جڑا کاوڑ نال الیندا ہی رو نیر ہزاراں وال ویندے ایک صابر ہے گھر تیرے دیاں چم روز دیواراں وال ویندے جہانگیر خان دے پین ان لوگوں کا نام تو بتاؤ جو عمرے سے واپس آئے ہیں بھیا جان یوسف جان دے وے بوہڑ یوسف بوہڑ والے والو بیا ایک سارا دوست ہے یوٹیوبر ہے جام حضور بخش آفیشل انہیں چینل دینا ہے حضور بخش آفیشل وہ سارے دوست ہیں انہیں پاس جام عباس صاحب ہیں جام آصف صاحب ہیں بیا ایک سہیل ہے چانجا یوسف بوہڑ بھائی جان عمرت والن تے بے مطلب حضور بخش جام حضور بخش صاحب دے والد صاحبان تے انہاں دے چاچو جان تے ڈھیر بندے گئے اتھوں دے عمرے تے تے انہاں بلی مبارکی دے بڑا سو اچھا جہانگیر خان 1000 روپے جوڑے دی سلائی چلدی پئی صحیح ہے سارے پاسے 800 روپے ہے ٹھیک ہے نا بھائی جان سارے پاسے 800 روپے چلدی پئی ہے لیکن تھی سکدے سیزن دے موقع تے 1000 روپے تھی سکدے اتنی زیادہ مہنگائی تھی یہ امتیاز فاخر کو ملنا ہے میں کوئی وے ملی امتیاز فاخر کو ملنا ہے یا تو سب ملنے وے امتیاز فاخر کو دسا ہے جہانگیر خان ماشاءاللہ بہت شکریہ بھائی جان اللہ پاک تو کو سلامت رکھے خوشحال رکھے تو جھوکا وسن میرے یار کنوں بیٹھے یار ایڈے نور جہاں پارک کریے فخر جہاں پارک والی سائڈ دے کنوں مر کا بیٹھے میرے دوستن راجن پور دادا پہ میں کمنٹ کرے سو بیٹے بھائی جان کمنٹ کرے سو
میں آپ نے ملنا ہے امتیاز فاخر کو. صحیح ہے بھائی. ابھی تو وہ کدھر ہے؟ ابھی تو وہ دبئی ہے. دبئی وال گئے یار واپس. کہیں ہو گیا تو ضرور بھرا کو ضرور ملواؤں گا. لیکن وہ وال گئے دبئی کماما. ٹھیک ہے نا بھائی جان. ولسی ولا انشاءاللہ ضرور بھرا کو مل ویسوں. تابے دار اسے تابے دار. تاری خیر ہوئے. واٹس ایپ نمبر کہنا واٹس ایپ نمبر میں ڈایا انہیں تھا. میں ڈایا امتیاز فاخر تھا منگتے پہ ہوئے. ایسا ہے. زندگی دی خیر ہوئی بھائی جان. کمال محبتہ بہت شکریہ. تہاڈی بھی زندگی دی فل خیر ہوئے بھائی جان. جہانگیر خان یار لائیو کو لائک کر رہے سو. جرے دوست بیٹھے ہوئے لائیو کو لائک کر رہے سو. اگر تورا دل آکھے تاں زبردستی کہنی زبردستی. آزا طبیعت خراب ہوا تون آواز چینج ہوا تون آواز تبدیل ہوا تون دونوں کا. بھیا میرا تو یوٹیوب چینل تے کھڑے تھے. ہاں ٹھیک ہے نا. جو ہی میری آئی ڈی کھلے سو اتنے لکھا کھڑے. ٹھیک ہے نا. میرا نمبر لکھا کھڑے. اچھا انہیں بعد امتیاز فاخر تو میرے کے نہیں کہنی. باقی وہ میرے دوست تھے. مطلب انہیں ملاقات کروں تو ملاقات کر سکوں ہاں. نو ٹینشن کیونکہ وہ میرا بہت پیارا دوست ہے. انہیں نام سایہ بھی ہے رشتہ دار بھی ہے. تو وہ فی الحال دبئی ہے امتیاز فاخر. واٹس ایپ تے رابطہ کر گنا ہے. اللہ خیر کرسی انشاءاللہ. جدہ ول سے والا ضرور ملاقات کرنے سو تابے دار بھائی جان. ڈی جی خان یک کے اپنے ہاتھ چن الحمدللہ. ٹینشن کا نہیں. یہ رہی ہیں. اللہ شکر دے الحمدللہ. کمال محبتہ ٹھردے بیٹھو اپنے کمنٹ کرے سو یار. آصف خان کنے گم تھی گئی. عامر خان تو کنے گم تھی گئی. کمنٹ کرے سو بیٹھے سارے مارک کا. طبیعت میری گڈے دی ہوئی دے لائیو اچھی میں لگ دے جو رونا بیٹا ہوا. اے ذرا طبیعت خراب بھئی بخار شخارا کہیں وجہ کے نہیں بھائی جان. بخار وجہ اس میں کو سٹ کیسی ڈانگا مارے سی. آج الحمدللہ کچھ بہتر ہے. بہت ساری بہتر ہے. کل کچھ بہتر ہی پرسوں تے سارا نہیں میں ستا پیا رہ گیا. یہیں بیٹھ تھے. چکر لوائے بھائی جان. جہانگیر خان نہیں اگر سارے پاسے چکر لگے. سنیلا شریف دیوال خدمت دا موقع دیوائے بھائی جان. تابے دار اس سے براوے دے. اللہ خیر کرے. لائیو آدھ گھنٹے تھی گے لہٰذا اللہ حافظ لکھ دے سو.
جیرے دوست میری لائف کو دے بیٹھے ہوئے اللہ حافظ لکھ دے سونے بعد لائف دا کریں دے اختتام اینڈ اللہ حافظ لکھ دے سو اوکے جہانگیر خان دا اللہ حافظ آ گئے یہ جیرے دوست دے بیٹھے ہوئے اللہ حافظ لکھ دے سو 3 سیکنڈ ہیں انہیں بعد اللہ حافظ کوئی لکھے بھائی نہ لکھے اللہ حافظ دو سی ٹھیک ہے جہانگیر بھائی بہت شکریہ قیمتی ٹائم دیون دا سہیل ویر آصف خان عامر خان جتنے بھی دوست ہیں ساری لائف تے کمنٹ کیتے یا بیٹھ رہے گئے انہیں دا بہت شکریہ نوازش ہندے اجازت اللہ حافظ اللہ پاک تمام دوست کو اپنے حفظ و امانت رکھے خوشحال رکھے آباد رکھے نحال رکھے ہمیشہ جتنا وسو خوشحال وسو آباد رہو نحال رہو اللہ حافظ